اي اسان جا اڻ ڏٺل صدين کان رٺل خواب جهڙا آئيندا. اي اسان جا اڻ ڏٺل صدين کان رٺل خواب جهڙا آئيندا. تنهنجو ڌنڌلو ڪو تصور رڳو محسوس ڪري متان تون سمجهين توکي ماڻڻ لاء اسان مقتل ۾ ڪري ماٺ رهيا هونداسين. نه تنهنجي لاء ڪا ويڙهاند وڙهيا هونداسين ۽ تنهنجي چاهه جي خواهش ۾ توکي ڳولڻ لاء پنهنجي ٿوهر ڀريل راهن تان ٿڙيا هونداسين. متان تون سمجهين توکي پائڻ لاء اسان جو روح رتو ڇاڻ ڪين ٿيو هوندو ۽ تنهنجي مک کي منور ڪرڻ جي آس کڻي اسان جو چاهه به چانڊاڻ ڪيئن ٿيو هوندو. متان تون سمجهين توکي ڳائڻ لاء اسان نه ڪيڏاري مان بيت ڪوئي جهونگاريو اسان سچل جي هر هڪ گيت ۾ توکي ساريو اسان نقاري جي اسان نقاري جي هر چوٽ تي ديپڪ ڳائي قسم آ تنهنجو اسان پنهنجو پاڻ کي ٻاريو اي اسان جا اڻ ڏٺل ۽ رڳو محسوس ڪيل گل جهڙا معصوم پاڪ مستقبل. جيئن پهرين پيار کي ڪا نينگري محسوس ڪري اسان ائين ئي تنهنجي خوشبو ذري محسوس ڪري جيئن پهرين پيار کي ڪا نينگري محسوس ڪري اسان ائين ئي تنهنجي خوشبو ذري محسوس ڪري تو لاء اونداهه سان هر جڳ ۾ آهي جنگ ڪئي. اهڙي اونداهه جنهن ۾ راڄ خوني چمڙن جو جٿي اسان جي بدن کي پٽيو آ ماڪوڙين ۽ جتي موت کي به موت جي ٿي باس اچي اهڙي خاموشي اهڙي خاموشي جتي ماٺ جو آواز اچي ۽ انهي ٻاٽ ۾ چٻرن سندا ڦڙڪاٽ ڏسي تيز رولاڪ هوا جا سوين زوڪاٽ ڏسي اسان نه تنهنجي ڏيئي کي اڃا اجهايو آ. اسان ته تنهنجي لئه هر موڙ تي واجهايو آ. اي اسان جا اڻ ڏٺل سپنن ۾ سجيل مور جهڙا مستقبل.